الكأس أيضا بعد العشاء قائلا هذه الكأس هي العهد الجديد بدمي اشربوا منها كلكم. In the same way, after supper, he took the cup, saying, "This cup is a new covenant in my blood. Do this whenever you drink it in remembrance of me." Amen. النهارده عندنا هنبدا جمع للفقراء. زي ما انتم عارفين كل 3 شهور بنجمع لفقراء الشرق الاوسط. فاللي في الكيس الاحمر ده خاص بالعطيه للكنيسه، لكن اللي في الكيس الازرق هيبقى خاص بالفقراء الشرق الاوسط. ثم الأخ جون يطلب بركة الرب بعد تقديمه. يا رب إلهنا الصالح، نعظمك نشكرك يا رب ونباركك من أعماق قلوبنا في هذا الصباح. يا إلهنا الصالح نشكرك لأجل عطية السماء ربنا يسوع المسيح الذي بذل نفسه لأجلنا على خشبة الصليب لكي يعطينا الحياة. لك كل المجد إلهنا. نصلي يا رب من أجل هذه التقديمات التي أعطيت في هذا الصباح يا سيدنا رب، أنك أنت تباركها تستخدمها يا سيدنا رب لمجد اسمك. وكل التقديمات يا رب التي تذهب للناس الفقراء يا رب في الشرق الأوسط يا إلهنا الصالح، أنت تنظر يا رب إلى كل محتاج وتستخدم يا رب هذه التقديمة يا رب في المكان المناسب. لك يا ربنا الحبيب نهدي كل سجود وأكرام وعبادة إلى الأبد. آمين. آمين. بعض التنبيهات. Few announcement. موعد اجتماعاتنا كل يوم حد الساعة 10:30. Our meetings on Sunday morning, 10:30. مش عارف النهاردة في عائلات غايبة كتير رغم إن لسه أجازة ال. We have some families are missing, so it's going to be good if after the meeting if you just call and ask about them. الحياة الفلو ضرب ناس كتير في الأيام دي. خلينا نصلي لأجل أخواتنا التعبانين. الأخ يحيى ما قدرش يجي علشان عنده الفلو شديدة. Let's pray for who are sick between us. It's the flu season, as all of us know. So let's pray for the people who are sick, especially Akh Yahya. وعندنا الأخت ميري معوض
بنت الأخ رفعت. Let's pray for Mary Mawad. يعني مكسورة ومحتاجة نصلي من أجلها. She has a fracture, so pray for her, please. عندنا سارة بنت الأخ مالك. Sarah Awad as well. محتاجة صلاة خلونا نصلي من أجلها. Let's continue praying for her so she can have a speed recovery. آمين. اجتماعات الصلاة على زوم يوم الاثنين والأربعاء الساعة 7:30. The English prayer meeting on the Zoom Wednesday from 8 to 9. ويوم الجمعة اجتماع الشباب والاجتماع العام الساعة 7:30. هيكون في الاجتماع العام موجود معنا الأخ سامي في الجمعة بالليل. Friday night, the Arabic meeting, and Brother Sammy will be with us and the youth group as well, 7:30 upstairs. درس الكتاب يوم السبت الساعة 7:30 على زوم مع الأخ إسحاق إسكندر. And Saturday the Bible study on the Zoom 7:30 with Brother إسحاق إسكندر. خلونا نرفع صلاتنا باستمرار من أجل السودان والحالة اللي فيها إن الرب يتمجد ويوقف الحرب هناك وترجع طبيعية. Let's continue praying for the Sudan so God can interfere and stop the war there. طوال هذا الشهر احنا بنجمع لفقراء الشرق الاوسط الجمعة والحد. اللي ما بيقدرش او نسي يوم الحد ممكن يحط الجمعة. اذا كان الجمعة مش الجمعة يبقى الحد. من هنا لغاية اخر الشهر معانا فرصة اللي الرب يحطه على قلبك حطه في صندوق العطاء. As you're aware, during June, we are collecting a special offering for the needy people in the Middle East during Friday's meeting and Sunday meetings. So if God just put in your hearts to put anything, just please as well during Friday and Sundays during June, or you can just speak to Brother Malik as well. Amen. Amen. Now it's the English worship. عايز ارحب الشيخ فليب معانا لاول مره في يوم الاحد. I just would like to welcome Brother Philippe with us. He's going to speak in the English meeting. Let's continue in the spirit of thankfulness to the Lord. We're going to sing Give Thanks with a Grateful Heart. Give thanks to the Holy One because He's given. If you're weak today, you could say you're strong, because in Christ, you could say you're rich if you're poor as well. So let's sing this song together. Give thanks with a grateful heart. With a
eyes and give thanks. Let's come and focus our hearts before Him. I think focus our attention on Him, our concentration on Him this morning. Tell Him we want to thank You because You are good. Thank You because of what You've done. And what You've done alone would bring us to our knees before You, Lord. We thank You, Lord, because of Your work on the cross for us that we just celebrated. Thank You because You give us this strength that even though we're weak, we could say that we're strong in Christ. Even though we're poor, we could say we're rich in Christ. Thank You, Lord, that You elevate our status to a status that we could have never dreamed of. And we just want to say thanks for that, Lord, in Jesus' name. I just want to read a verse with you in Colossians. It talks about our Lord Jesus Christ as being the center. Being the center of everything, the center of, it says in Colossians 1, the whole 15 onwards is great, but verse 17 says, He is before all things, and in Him all things hold together. But the God of the universe, who everything revolves around Him, doesn't force Himself to be the center of your life. You choose whether God becomes the center of your life or not. So when we go to the park, guys, and there's a merry-go-round, I don't know if you ever go on the merry-go-round when you're young. When you stand in the outside, what happens? And it goes around. You feel like you're going to fall off, right? Yeah? But what happens when you go in the center? Nothing affects you in the center. There's no centripetal force, if you've done physics. There's no force that pushes you out, and it's... When you put Christ in the center, He'll stay in the center of your life. But if He's not in the center, He's going to automatically get pushed out. I encourage you to think about what is the center of your life. What did you think about this morning when you woke up? And if it's not Christ, if He's not at the center, He's automatically going to get pushed out. So we're going to sing this song, Jesus at the Center of It All. But He doesn't force Himself to be at the center. So let's use this as a prayer to ask God to be the center of our life. Beginning to the end.
Center of your life. We're going to sing one more song together. Father God, I wonder how I managed to exist without you. How did we exist without him? Now that I'm your child, I'm adopted in your family. Let's sing this song together. Let's stand up as we finish off our English songs. I'll sing your praises. You're allowed to clap. You're allowed to sing in this song. Forevermore, I will sing your praises. Let's sing to him.
آمين. خلونا نكمل فرصة ذبيحة التسبيح. بس في توجيه كتابي بيقول أنه نعبد الرب أو نسبح الرب بقلب كامل. في مكان آخر يقول بنفس مشتهية، لأنه أشبع نفسا جائعة خير. تعالوا نعلي الرب إلهنا ونسجد له، لأن الرب إلهنا قدوس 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 قدوس. يسوع قدوس، يسوع قدوس. ها صوت الملائكة يعلو في محضرك، يعلن ويهتف ويهتفون كلهم قدوس. قدوس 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 يسوع قدوس يسوع قدوس. صوت الملائكة يعلو في محضرك، يهتفون كلهم قدوس، ساجدين أمامك رافعين السبح لك، معلنين أنك قدوس. هيا نقوم كلنا نرفع أصواتنا، نهتف لمالكنا القدوس، نسجد نحن رؤوسنا ونطرح تيجاننا عند قدميك يا قدوس. هيا نقوم كلنا نرفع أصواتنا، نهتف لملكنا القدوس، نسجد نحن رؤوسنا ونطرح تيجاننا عند قدميك يا قدوس. قدوس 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 يسوع قدوس يسوع أعبدك من كل قلبي، أحبك وأحيا لمجدك يا قدوس. أنت من أحييتني بالروح وطهرتني، قدستني لشخصك يا قدوس. أنا لن أقدر بعد الآن أن أخفي هذا الإعلان، أنك حي فيا يا قدوس. علمني أسمع صوتك، قدني أنت بروحك، فيراك الناس فيا يا قدوس. أنا لن أقدر بعد الآن أن أخفي هذا الإعلان، أنك حي فيا يا قدوس. أني أسمع صوتك، قدني أنت بروحك، فيراك الناس فيا يا قدوس. قدوس مع بعض، قدوس
القدوس يسوع يسوع قدوس خذني ربي في حماك اختن لي قلبي العميق والعائق الوحيد بيني وبين كمالك يا قدوس منيتي ربي وشهوتي أن تتغير صورتي لأحيا حياتي بشبهك يا قدوس اختن لي قلبي العميق فهو العائق الوحيد بيني وبين كمالك يا الأرض. أمين أمين. يمكن في صار لخبطة في الترنيمة بس معلش. أوكي. خرافي تسمع صوتي وأنا أعرفها فتتبعني وأنا أعطيها حياة أبدية ولن تهلك إلى الآن ولا يخطفها أحد من يدي ربي راعي وسلامي عمري محتاج لسواه في الجدوع هو طعامي في العطش نبع المياه ربي راعي وسلام عمري ما احتاج لي سواه في الجذوع هو طعامي في العطش نبع المياه وين بوادي الموت مشي لها خاف وانا معاه خيري فيه مضمون وكافي كل أيام الحياة اللي ما خافش بدخولة أو بخروجك من الخطر أسترك بالريح وإيدي تكون مظلة في المطر وتختبر في على قلبي عزيز تختبر في كل يوم اسم برج حصين وقال اللي يلجأ لي حمام هو اللي من قلبه يآمن يلقى فيه رب النجاة ده الظلام انساد ويغطى على الأراضي والبشر انه يشرق مجد ويملى انه طلب وصبر قال لي ما خافش بدخوله او خروجك من الخطر
مستورات من الريح وإيدي تكون مظل لاف في المطر تختبر لي كل يوم إنك على قلبي عزيز تختبر إنك على قلبي عزيز يمتلي فمي بمديحه وافتخر طول عمري بيه ومن هداني للمراعي من حمل على من كبير اللي هيوز للي ندوله اللي تاكلوا عليه ايدي الاسود بالجوع ولكن يشتعل نظر اليه قال لي ما تخافش بدخولك او خروجك من الخطر اكثرك من الريح وايدي تكون مظل لا في المطر انت اختبر في كل يوم قلبي عزيز تختبر في كل يوم انك على قلبي عزيز بيسوع الغالي ما فيش زيه حبيب معاه تهون الغربة ويهون حمل الصليب يسوع الغالي ما فيش زيه حبيب معاه تهون الغربة ويهون حمل الصليب العشرة وياه يسوع رب الحياة نحل العشرة وياه يسوع رب الحياة حياة ومع سيدوس على كل المغريات يا حبيبي حلو حلاوة كله مشتهيات ومعزي يا نفسي دوس على كل المغريات يا حبيبي حلو حلاوة كله مشتهايا محلى العشرة وياه يسوع رب الحياة محلى العشرة وياه يسوع رب الحياة السماء محلى
السماء يبارك الحياة والعيشة حلوة معاك في البرية مهما كانت كتير على الأدرع الأبدية يحملوني القادر كلامي في البرية مهما كانت كتير على الأدرع أبدية يا حميلوني القادر محل العشرة وياك يا يسوع رب السماء محل العشرة وياك يا يسوع رب السماء يبارك عيشة حلوة معاك أنا عايش في حياتي أمين. بس أختم هذه الترنيمة خلونا وإحنا نقول يا رب أظهر عمل النعمة في أواني مليانة عيوب هو الفخار الأعظم. نحتاج أن نتغير إلى تلك الصورة عنا. لكن مين؟ قوتنا؟ No way. لكن اعتمادنا عليك يا رب. أنت هو الفخار الأعظم. كل إناء مكسور متشقق ربي جمالك فيه عيبان. ما راح يبين عصام الأسود. الرب يعطي نعمة لكل واحد حتى فعلاً يأخذ الرب ويتمتع به وبجمال. أمين. كل إناء مكسور متشقق ربي جمالك فيه هيبان فاضي ولكن فيه بنصدق ده مش بس يكون مليان شكرا لك على تعبك فينا تشكيلك فخار حكيم على صبرك على كل فشلنا وإناتك يا ابو قلبي رحيم اظهر عمل النعمة في أواني مليانة عيون بس ايديك اتمدت وبترسم فيها المحبوب اظهر عمل النعمة في أواني مليانة عيون بس اتمدت وبترسم فيها المحبوب أرجو كمل شغلك فيها وأواني كرامة خليها أرجو كمل شغلك فيها وأواني كرامة خليها تشكيلك هو المطلوب تشكيلك كل مقاصد قلبك لينا شغلك فينا ده شيء مضمون كل الخير اللي انت قصدته لحياتنا لازم رغم فساد شوه أوانينا رغم محاولة الشرير من زيك مش هتفشل فينا انت عظيم جايب تغيير
الحكيم اظهر عمل النعمة في أواني مليان عيون ايديه اتمدت وبترسم فيها المحمود اظهر عمل النعمة في أواني بس ايديك اتمدت وبترسم فيها المحبوب ارجو كمل شغلك فيها واواني كرامه خليها ارجو كمل شغلك فيها واواني كرامه خليها ياللي بذلت الابن عشاننا وعطتنا معاه البركات قادر تشبع فينا نفوسنا ونعيش جو السما وياك النعمة يفضل من قلبك دايما ما نتعب وقت ما نفشل الحقنا بسنده وتعظيم يكتب عمل النعمة في أواني مليانة عيون بس ايديك اتمدت وبترسم فيها المحبوب اظهر عمل في أواني مليانة عيون بس ايديك اتمدت وبترسم فيها المحبوب أرجوك كمل شغلك فيها وأواني كرامة خليها أرجوك كمل شغلك وأواني كرامة خليها تشكي لك هو المطلوب تشكي لك هو المطلوب أمين لهنا كل المجد رب يبارككم شكرا تفضل مجدا للرب يسوع المسيح. الحقيقة أنا كنت قاعد حابب قوي الترنيم ونفسي يكمل ما لا يتوقف الأخ عصام أبدا. ومعلش احنا ناخد حاجة كده في النص عشان نسمع تسبيحات الرب في شخص ممسوح. أنا طبعا مش قادر أفصح عن شعوري لأن في تسجيل بيتسجل علي. ربي باركك يا أخي. عايزين نشوف يعني نموذج عملي لما
الرب يشكل في إناء صفته إيه؟ فاسد. فاسد. أنتوا عارفين أواني الفخار؟ عارفين أواني الفخار؟ حد شرب من قلة؟ حد شرب من قلة قبل كده؟ طيب القلة دي لما تبقى مخرومة تساوي كام؟ تشتريها بكام؟ لها علاج؟ ملاش علاج. لكن ايه رأيك؟ هو بيحب الأواني الفخارية أو الفخارية الايه؟ المخرمة دي، وبيقدر يتعامل معها. تعال ناخد عينة كده من شغل الرب العجيب في شخصية لا نتوقع انه يشتغل فيها، علشان انا وانا قاعد ان توقعت ان الرب مش ممكن يشتغل فيها. تعال شوف الشخصية اللي هكلمك عنها، شخصية لا تتوقع ان الله يتعامل معاه ولا هي في حسابه، ومن ناحية التقييم البشري لا تساوي، لكن عنده تقييم إلهي عظيم. في سفر التكوين إصحاح 16 من عدد 4 إلى عدد 11، تكوين 16 من عدد 4، من عدد 4 إلى عدد 13. الحقيقة الكتاب بيقرر حقيقة عن إبراهيم، إن سارة أعطاته هاجر زوج، فدخل على هاجر فحبلت، ولما رأت أنها حبلت صغرت مولاتها في عينيها، فقالت سراي لإبرام: ظلمي عليك، أنا دفعت جاريتي إلى حضنك، فلما رأت أنها حبلت صغرت في عينيها، يقضي الرب بيني وبينك. فقال إبرام لسراي: هوذا جاريتك في يدك، افعلي بها ما يحسن في عينيك. فأزلتها سراي فهربت من وجهها، فوجدها ملاك الرب على عين الماء في البرية، على العين التي في طريق شور. وقال لها ملاك الرب، فقال لها ملاك الرب: ارجعي. عدد 8 سوري. وقال: يا هاجر جارية سراي، من أين أتيت وإلى أين تذهبين؟ فقالت: أنا هاربة من وجه مولاتي سراي. فقال لها ملاك الرب: ارجعي إلى مولاتك واخضعي تحت يديها. آمين. قصة معروفة لنا كلها، ان سراي اعطت هاجر لابراهيم، لكن لينا فيها نقط لازم نقف عندها لانها تعليم رائع لنفوسنا، وحنشوف فيها كيف الرب بيحب هاجر وبيحب اسماعيل. لما يحب هاجر بحب إسماعيل يبقى بيحبني، أنا عضو من أعضاء جسد الرب يسوع، بيحبني محبة من نوع تاني غالية جدا. طيب خلينا نشوف موضوع هاجر ده لأنه قريب وشبهنا كتير. بنشوف هاجر وناخد لها لقطة تصوير كده، عارفين اللي معاه كاميرا بيصور لقطة كده، ايه هي اللقطة بقى؟ لقطة ظهور الطبيعة الفاسدة. هو في طبيعة فاسدة؟ جوايا طبيعة فاسدة، وانا واقف اخدم معاك دلوقتي انا جوايا ايه؟ طبيعة فاسدة؟ عادي مقدرش اقول لا، لا موجود، وإن قلت مش موجودة أبقى مخت. لكن عايزين نلقط لها صورة
علشان لما نبرزها نقدر نتعلم كيف نسلم للروح القدس علشان هو اللي يعمل ايه؟ يتعامل مع الطبيعة الفاسدة دي. بيقول الكتاب عن هاجر لما رأت أنها حبلت، إيه اللي حصل؟ صغرت مولاتها في عينيها. بص هقول لك على الفكرة كده، هي في الأول هاجر كانت بتعاني مشاكل، لا تأكل أحسن أكل، تشرب أحسن شرب، تلبس أحسن لبس، دي بتنتسب إلى إبراهيم، فشكلها ومظهرها وأكلها وشربها على إبراهيم، وإبراهيم كان كريم، قاعدة بتعمل شغلها في سلام في هدوء. لكن لما تطلع الطبيعة الإيه؟ تظهر الطبيعة الفاسدة بقى. الطبيعة الفاسدة بتظهر فيا؟ أيوة بتظهر فيا، أيوة بتظهر، أيوة بتظهر. علشان كده أحبة، محدش فينا معفي من أنه في وقت من الأوقات، عارف لو أنا رئيس الخدام برضو بتظهر فيا الطبيعة الفاسدة دي. علشان كده إحنا عايزين نشوف الطبيعة الفاسدة لما تظهر إيه مضرها؟ أضرارها بتبقى فين؟ وكيف نتعامل معاها؟ الكتاب بيقول لما اتحركت الطبيعة الفاسدة دي في هاجر غيرت السلام اللي كانت عايشة فيه. إزاي؟ هاجر خسرت حياتها، هاجر خسرت سلامها، هاجر خسرت كل الخير اللي كانت مجرد ظهور طبيعة ايه؟ فاسدة. صغرت مولاتها، قلقت اللقطة دي واكتب عليها ظهور الطبيعة الايه؟ الفاسدة. طب يا أحبة نسأل السؤال، لما بتظهر الطبيعة الفاسدة مين أول واحد بيتأذي؟ أنا أول واحد يجي عليها الضرر، أنا أول واحدة اتضرت هاجر، وأنا اتضر أول واحد. علشان كده الرب دايما يحذر ويقول بالروح في رومية 8، بالروح تميتون، خد بالك عشان عايزة تظهر الطبيعة الفاسدة. الطبيعة الفاسدة هتأذيك، الطبيعة الفاسدة أول واحد هتجرحه هو أنت وأنا. علشان كده بنشوف في رسالة كورنثوس الثانية صح 5 وعدد 17 يقول إذن إن كان أحد في المسيح فهو خليقة جديدة. عندي فرصة ان يكون فيا طبيعة ايه؟ جديدة. عندي فرصة ان الروح القدس يقود حياتي لايه بقى؟ يميت اعمال الجسد. وشفنا ان الطبيعة القديمة لما بتطلع انا اول واحد بيحصل لي دمار. ربنا يحمينا وتكون تحت سلطان الروح القدس. لكن خد بالك عزيزي الفاضل ان في عدد 6 من نفس الإصحاح نشوف حاجة غريبة جدا. انا اطلع الطبيعة الفاسدة بتاعتي بس انا مش لوحدي، ده انا حواليا جمهور كبير كل واحد عنده طبيعة فاسدة طبيعة فاسدة طبيعة فاسدة، والطبيعة الفاسدة هتطلع على بعض وهيعملوا ايه في بعض بقى؟ هيدمروا بعض، وانا في النص يحصل لي ايه؟ انا هتدمر وسط الوحوش. في وحوش كاسرة، تنانين بتقابل بعض. بيقول ان سارة جلت على ابراهيم وقالت له
ظلمي عليك. انا مش عارف هي جابت ظلمي عليك دي منين، حسبتها ازاي، اللي قالته، لكن مش قضيتنا. في الاخر، في اخر عدد ستة يقول بقى ايه، فازلتها. شفت بقى اتنين تنانين خبطوا في بعض، بس هجر تنين صغير وصار تنين ايه، ما شاء الله كبير. ما هو انا لما تطلع طبيعه الفاسده، انا مش لوحدي، في طبايع فاسده واقوى مني واكبر مني واشد مني. اوعى تفتكر ده انت مصلحتك وانا مصلحتي اجري على الرب واقول له يا رب ايد الطبيعه دي وموت اعمال الجسد. علشان كده احبه هاجر لما لقت نفسها بتواجه طبيعه فاسده اقوى منها، هي كانت في البدايه ما فاهمه ان هي معاها جنين ومعاها ابراهيم، بس اتضح ان ساره ايه، ملكه ابراهيم، ملكه ابراهيم. فقالت خلاص انا لازم ادور على حل. الخطوه الثالثه بقى، خدوا بالكم معايا، نمره واحد ظهرت طبيعه فاسده، نمره اتنين طلعت لها طبيعه فاسده تانيه كسرتها، نمره ثلاثه قالت انا لازم اعمل ايه، شوف حل. ومشكله الانسان لما يكون عنده مشكله وعنده بدائل من الحلول، اما يكون عندي مشكله وما عنديش حلول بعمل ايه، برفع عيني لفوق، يا رب مفيش حل، يا رب ما معيش، يا رب صحه، يا رب بيقولوا مش عارف ايه ده ملوش ايه، فارجع لمين، للرب. لكن لو عندي حل لا خلاص. عارفين هصورها لكم، لو واحد وراه مسافه بينه وبين الحيطه وهجم عليه عدو، يعمل ايه، يرجع لورا، يرجع لورا، يرجع لورا. طب ولما يبقى الحيطه في ظهره يعمل ايه، يسلم. خلينا من البدايه نسلم، من البدايه نسلم. لكن هاجر ما سلمتش، قررت انها تهرب. الحل ان انا اعمل ايه، اهرب. مين قالك؟ طيب احنا عايزين نقيم الحل ده، هل كان صحيح؟ هل لو انت مكانها تاخدي قراره، هل لو انت مكانها تاخد نفس القرار؟ واحده في بطنها جنين رايحه بتهرب، مش على مدينه دي، بتهرب الى ايه، صحراء، هتعيش ازاي انت والجنين اللي في بطنك، تعيشوا ازاي، هتلاقي ميه ولا مش هتلاقي، هتلاقي اكل ولا مش هتلاقي. لكن هي ما فكرتش، هي فكرت ازاي تختفي من قدام طبيعه فاسده اقوى من طبيعتها الفاسده، فهربت لمكان مميت. شفت حلولي، حلولي هي حلول نسميها ايه، مميته. حلولي حلول مميته، امر صعب جدا لما بنقرر ان احنا نستخدم الذكاء والفكر والتحوط والحيله وال مش عارف اجيب مرادفات تانية، انتوا عارفين اكتر مني. احط عنوان للحقيقه دي، هربت ولم تتغير. يعني هي كانت هاجر في بيت ابراهيم، هي نفسها هاجر في البريه، ما تغيرتش، هربت
فضلت الهروب على أن تتوب. فضلت الهروب على أن تخضع. الرب يحمينا من الحقيقة دي. علشان كده هي اختارت الحل السهل. مرات لما أشوف مزمور 51 وعدد 9 داود بيقول للرب كده خطاياي كتير خطاياي كتير. طب نعمل ايه يا داود؟ قول لنا حل كده. قال له ايه؟ خبي وشك، استر وجهك. هو خطاياي كتير، حلها ان الرب ايه؟ ما تشوفش انت. وانا ماشي زي ما وانا في خطيتي زي ما لا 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 خالص لا خالص خالص. دي حلول غلط كلها، لكن سهله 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 عليا. بس راحتي وبركتي مش في السهل. انا اعمل الخطيه وانت استر وجهك، لا ما ينفعش، ما تجيش. لكن الحقيقه عدد 7 عدد مميز. بيقول ايه في عدد 7؟ عدد 7 بيقول فوجدها. انا وقفت متعجب. ما تسيبها تروح مطرح ما تروح. اختيارها نعم، غلطتها نعم، فسادها نعم، وانا كمان غلطتي اختياري فسادي بيؤدي بي الى اني مش اكون في بيت ابراهيم، اكون فين؟ في البرية، مكان مميت. لكن انا عايز اوريك جمال الرب، عايز اوريك حلاوة قلبه حتى مع هاجر. الحلو مع هاجر ايش حاله معاك؟ تقدر تقول حلو وطيب وحنين ولا فيش زيه؟ فوجدها. حبائي الكلمة دي كلمة خطيرة جدا. ليه؟ لأنها بتتقال لأنبياء كبار جدا جدا. يعني لو رحنا لسفر التثنية صح 32 وعدد 10 يقول نفس الكلمة اللي اتقالت عن هاجر يقولها عن يعقوب. تثنية 32 وعدد 10 بيقول ايه عن يعقوب؟ وجده. يعني هاجر تايهة ويعقوب ايه؟ تايه. وانا كنت تايه، لكن انا ما اعرفش اوصل للرب يسوع، انا ما اعرفش اوصل له، لكن لاني ما اعرفش اوصل له هو وصل لي، هو لقاني، هو دور عليا، هو ترك 99 وطلع يدور على واحد ضال. وجده. يا ترى لقى فين؟ في حته كويسه؟ لا، حته وحشه برضو، قفر برضو. كان اختيار مين القفر اللي فيه يعقوب ده؟ اختياره هو، مش الرب اللي اختار له، اختياره هو. يا رب ادينا النهاردة نتنازل عن اختياراتنا حتى لو كانت في عينينا جميلة، لكن خلينا ارفع قلبي اقول له مش هتحرك الا لما تختار لي، مش هاخد قرار الا لما تختار لي. توقف الدنيا كلها والفرصة تروح زي ما تروح، انت ما بيروحش منك فرص. انا مستنياك. بيقول الكتاب وجده في ارض قفر وفي خلاء مستوحش خرب. انا اعرف اروح الخرب، لكن في شخصية جبارة محبة جدا بتدور عليها وبتلاقيني. وجده.
وأيوة وجده. نشكر رب لأنه وجده. أشكر رب لأنه وجد كل واحد مننا، حتى اللي في قفر واللي في مكان مستوحش خارب. لكن شوف النعمة العظيمة، أحاط به ولاحظه وصانه كحدقة. إيه ده؟ هو ده اللي عمله حتى مع هاجر. هرجع لقصة هاجر تاني في تكوين 16. إيه اللي حصل لك؟ قالت هو لقاني. زمان كنا بنرنم ترنيمة بتاعت السامرية، على البير لقاني. هو لقاها. وعايز أقول يا حبة، هو لما بيجي، لما بيتقابل، إيده دايما مليانة. ها؟ بس مليانة إيه؟ بركات. مليانة بركات. طيب نسأل السؤال، تحب هاجر؟ هتديها بركات؟ أيوة. أنت مش عارف هي عملت إيه؟ عارف. أنت مش عارف الجنين بتاعها ده هيعمل فينا إيه؟ العارف. عارف. تعرفين يا أحبة، إبراهيم اتربى بإسماعيل ده تربية صعبة جدا. قال ده أنا جايبه بس كده علشان خاطر هرب بيه إبراهيم، لما هيشوفه شاب كده بيجري جنب منه، وبعدين وهو في عز المجد ده يقول له إيه؟ أطرد الجارية وإيه؟ وابناه. يسوء الأمر في عينين إبراهيم. لا، ده أنا مربيه لك عشان حربيك. ما تبقاش تطلع عن الخطة اللي أقولها لك. بإسحاق يدعى لك نسل. تطلعش عن الخطة. لكن الرب في حنانه بيحب هاجر، في حنانه بيحب اسماعيل. تعالوا نعد البركات اللي الرب اداها لهاجر. ان كان اعطى بركات لهاجر، يبقى انا وحضرتك وحضرتك لينا ايه؟ لينا بركات رغم الضعفات. لينا بركات رغم الضعفات. هو انت بتكرس بالضعفات؟ لا، انا بديك الامل علشان تقوم من الضعف وتقول له أنا رجع لك تاني. بيقول الكتاب في تكوين 16 عدد 10، اسمع الكلام في أول بركة. تكوين 16 عدد 10، وقال لها ملاك الرب: تكثيرا أكثر نسلك فلا يعد من الكثرة. حد سمع العبارة دي قبل كده؟ جت على ودنك قبل كده؟ أيوة حبيبي أخويا مالك. يا رب هاجر تاخد وعد يساوي وعد إبراهيم. قال الأب لما يحب كل أولاده يبقوا إيه؟ زي بعض. علشان كده يقول لها نفس الوعد اللي قاله لمين؟ لإبراهيم. ما أعظم نعمتك يا رب، ما أغنى نعمتك يا رب. لكن ادها بركة تانية. قال لها في عدد 11 ملاك الرب: ها أنت حبلى فتلدينا ابنا. هي كانت تعرف ولد ولا بنت؟ ما كانش فيه سونار وقتها، تعرفش تشوف. لكن هو ايه؟ الخالق. قال لها في بطنك ده ولد. يا سلام يا رب، لو كنت قلتها لي وانا في بيت ابراهيم كنت سندت ظهري شوي. قال لها هو ده المعاد، في بطنك ولد. وبعدين
تدعين اسمه. سؤال بقى لدارس الكتاب المقدس، كم واحد في الكتاب الرب عطاله اسمه قبل ما يتولد؟ هللويا اخويا اميل زي العسل. شوف بقى لما يبقى اسماعيل واحد من سبعة اللي هم الرب سماهم قبل ما ايه ما يتولدوا، يعني قال لها لبطنك ولد تمام فرح، قال لها هيبقى اسمه اسماعيل. ايش معنى الاسم ده يا رب؟ قال اصلها اصلي عايز اعالجك واربطك بيا وخليكي بدل ما تاخدي من دماغك تاخدي مني. ما هو بيقول لها معنى اسم اسماعيل يعني كل ما تنادي على اسماعيل انت بتقولي ايه؟ الله سمع، انا بسمع، انا فاتح ودني، انا مفيش حاجه ما بسمعهاش. يطمن قلوبنا ان الله سمع، ويحذر نفوسنا ان الله بيسمع. مش كده؟ هي تحذير وتطمين في نفس الوقت، تحذير من انه سامعني في امور كده يعني، وتطمين في امور الصعبه ان الله بيسمع. علشان كده أحبة الرب يقول لها لأن الرب قد سمع لما زلتك. بص، المزلول أكتر حاجة منتظرها إن حد يحس بإيه؟ بمزلته. حسيت بيا؟ لا، أنا بحبك، بحب إسماعيل وحسيت بيك. يا سلام يا رب، انت رائع، انت رائع، انت رائع. نلاقيها في عدد 13 تقول كلام رائع جدا. في عدد 13 بتقول ايه؟ فدعت اسم الرب. ما تسمعش عن سارة دعت اسم الرب طول ما هي كانت في خيمة ابراهيم، لكن لما تقابل معها مقابلة ايه؟ شخصية، شخصية. مهم جدا يا أحبة ان الانسان يستمتع بمقابلة شخصية مع شخص فريد زي الهنا المبارك. اول ما قابلته دعت باسم الرب، انت السيد الذي تكلم معها. قالت ايه بقى؟ انت إيل رأي، لأنها قالت ها هنا أيضا رأيت بعد رؤية. إيه رؤيتك؟ قالت ما شفته يا هاجر. هو بيتشاف؟ هو ينفع حد يشوفه؟ قالت اه ينفع، أنا جربت، أنا اختبرت. طيب أسألكوا السؤال بقى وانتوا شاطرين في الكتاب المقدس، الآية اللي احنا قريناها دلوقتي دي مش تشبه تكوين 22 عند إبراهيم وهو بيقدم إسحاق؟ يهوى يرقب. ايه ده؟ يعني هي وصلها الإدراك اللي واصل لإبراهيم. أيوة، ما هو كل واحد يقابله الرب يفتح إدراكه. ويا ما قابل ناس ما قالوش أنا فلان، ما قالوش أنا الرب يسوع، بس اللي بيقابله بيعمل إيه؟ بيعرفوا أنه هو. يقول له مين قالك؟ يقول له ما تقول، ما تسألنيش مين قالك، أنت بس لما تشوفه هتعرف ان ده السيد. مش محتاج حد يشرح لك ده مين. علشان كده هنا برضو بتتساوى مع ابراهيم. ليه؟
أصل هو شخص واحد اللي قابل إبراهيم، هو اللي قابل هاجر، هو اللي هيقابلني، هو اللي هيقابلك، هو اللي هيقابلك. ولما يقابلك يده مليانة بالبركات، يحضر يده مليانة. عايز أختم كلامي معاكم بسؤالين سابهم الرب جوه قلب هاجر. السؤالين دول بيقولوا بقى إيه؟ قال لها يا هاجر من أين أتيتي؟ أنت مش عارف؟ أنت مش عارف هي جاية منين؟ لا أنا ما بسألش على خيمة إبراهيم. ما أنت بتسأل عن إيه؟ أنا بسأل عن الأفكار اللي كانت عايشة فيها والأماني والأمنيات والأحلام الكبيرة. بيقول لها أنت جاية منين؟ بيسألني نفس السؤال، لأن في مرات كتيرة أحلامي وأماني وكل اللي أنا بدور عليه في دماغي ده بيقودني في سكة زي اللي راحت فيها هاجر. فبيسألها بيقول لها فوقي، أنت جاي منين؟ هو لما الرب تكلم مع آدم في الجنة وقال له آدم أين أنت، كان عارف مكانه؟ كان عارف. ما ليه الحكاية؟ يقول له طلع الاعتراف، طلع الاعتراف اللي جواك، من أعلمك أنك عريان؟ فالسؤال الأولاني مهم جدا لحياتي. أخوي الغالي، أختي الفاضلة، أنت جاي منين؟ جاي الكنيسة كده وأنت جاي الكنيسة النهاردة، جاي منين؟ جاي من أفكار وترتيبات وربما فيها شوية حاجات مش صح. رب النهاردة بقول لك حط الأفكار دي قدام قداسته، حط الأفكار دي في مخدعك قدام حضوره. من أين أتيتي؟ وبعدين يقول لها السؤال الثاني المهم، إلى أين رايحة؟ فين؟ سايبة خيمة إبراهيم ورايحة فين؟ ربنا يدينا نعمة عشان نكون أمنا في الإجابة على السؤالين دول. السؤالين دول عندهم استعداد يزبطوا الحياة مزبوط. جاي منين؟ ورايح فين؟ دي إجابة هتختلف من واحد للتاني، لكن رب ادينا نعمة عشان نعرف قدره ومحبته وانه بيدور علينا، ونجاوب الأسئلة بأمانة وأقول له أنا جاي لك بكل ضعفي، اصنع فيا كما تريد. الرب يبارككم وله كل المجد، آمين. تعالوا نحن رؤوسنا كلنا قدام الرب بعد ما سمعنا الكلام ده وتبكيتات الروح القدس لكل واحد فينا النهاردة. تعالوا نعترف أمامه أن فينا طبيعة فاسدة، أن فينا طبيعة لا تتوافق مع طبيعة الله. كل مؤمن في الطبيعتين الجديدة والقديمة. القديمة مش هتسيبك، القديمة مش هتسيبك، لكن انت واقف في صف مين فيهم؟ دي المهم. انت واقف في اي صف، مع الطبيعة الجديدة ولا القديمة؟ بتشجع مين فيهم؟ شفنا الطبيعة الفاسدة اللي كانت في هاجر أدت بها أنها تتكبر على سيدتها. لما يخش الكبرية في حياتي وحياتك قبل الكسر الكبرياء، رب يحفظنا
رب احفظنا يا سيدي. أرجو من الأخ إميل عطلة يختم الاجتماع بالصلاة. أشكرك ليك المجد يا رب. في اسم يسوع يا إلهي في اسم يسوع. ياما احسناك ياما يا رب. انا شخصيا اعترف اقول لك ياما زعلت يا رب، لكن سامحني يا رب وتكون انطلاقه لا انا بل المسيح الساكن يحيى في نفسي. بارك اخونا من استخدمك في السكينه دي يا رب، اذكر كل خدمه مكانيه وكل مكانيه في اسم يسوع. خلينا نقف كلنا ونستقبل والقادر أن يحفظكم غير عاثرين ويوقفكم أمام مجدي بلا عيب في الابتهاج. الإله الحكيم مخلصنا له المجد والعظمة والقدرة والسلطان من الآن وإلى كل الدهور.